السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ ہک نویں ویڈیو دے نال میں حاضر ہاں۔ دوستو، تہاکوں ݙکھیندے سے اساں میٹر دیاں گراڑیاں پا تے۔ اے دوستو، میٹر دیاں گراڑیاں پاوݨ دا طریقہ کار، پہلے پہلے تاں اساں ایندا ویل کھولیسوں۔ اے اساں ویل کھول گھدے۔ ہݨ اساں اے بریک دا نٹ کھول گھنسوں۔ اے دوستو، بریک دا نٹ کھل ڳئے۔ ہݨ تہاکوں اساں گراڑیاں پا تے فٹ کر تے ݙکھیندے سے۔ اے دوستو، پہلے تاں لیدر کڈھیسوں، لیدر ایندے ٻاہر کڈھ گھنسوں۔ اوندے بعد اے سیل کڈھیسوں۔ اے دوستو، سیل ٻہوں ہارڈ تھئی پئی ہے۔ ہݨ اساں چابی دے نال سیل کڈھیسوں۔ اے دوستو، اساں ایندی سیل کڈھ گھنسوں ٻاہر۔ اے دوستو، ساری سیل ٻاہر نکل ڳئی ہے۔ اے دوستو، گراڑیاں بالکل ختم تھیاں پئن۔ ہݨ اساں ایندیاں گراڑیاں کڈھیسوں ٻاہر۔ ہݨ گراڑیاں کڈھیسوں ٻاہر اساں۔ اے دوستو، ساݙیاں گراڑیاں نکل آئن، ہݨ ایندی اچھے طریقے نال صفائی کریسوں۔ ہݨ تہاکوں گراڑیاں فٹ کر تے ݙکھیندوں۔ اے دوستو، گراڑیاں فٹ کرݨ دا طریقہ ٻہوں آسان طریقہ ہے فٹ کرݨ دا۔ ساݙی ہک گراڑی فٹ تھی ڳئی ہے۔ ہݨ لیسوں آئل، اچھے طریقے صاف کر تے لیسوں آئل۔ اے دوستو، گراڑی سیٹ تھی ڳئی ہے۔ ہݨ اساں ایکوں آئل لیسوں تاکہ اے رواں چلن۔ ساݙے گراڑیاں بالکل سیٹ تھی ڳئن۔ ہݨ اساں آئل لیندے پیوں، ول تہاکوں فٹ کر تے وی ݙکھیندوں، میٹر چالو کر تے وی ݙکھیندے سے۔ ٻہوں آسان طریقہ ہے میٹر چالو کرݨ دا، سیٹ کرݨ دا۔ اے دوستو، ہݨ اساں ایندی سیل لیسوں۔ اے دوستو، سیل وی لڳ ڳئی ہے، ہݨ لیدر لاوݨے۔ دوستو، اگر ساݙے چینل تے نویں وے تاں سبسکرائب وی کر ݙیو، لائک we کر ݙیو۔ اے ہݨ دوستو، اساں لیسوں لیدر، ہݨ لیدر فٹ کر ݙیسوں، ول اوندے بعد ویل لیسوں۔ اے دوستو، سارے لیدر فٹ تھی ڳئن۔ ہݨ ویل صاف کر تے اساں لیدر پلیٹ فٹ کریسوں۔ اے دوستو، ساݙی لیدر پلیٹ فٹ تھی ڳئی ہے۔ ہݨ ویل فٹ کر ݙیسوں، ہݨ ایکسل پیسوں۔ اے دوستو، ہݨ لاوݨی ہے کیبل۔ ٻہوں آسان طریقہ ہے میٹر چالو کرݨ دا۔ ساݙی کیبل وی لڳ ڳئی ہے۔ ہݨ اس کوں اچھے طریقے فٹ کر ݙیسوں۔ دوستو، ہݨ اساں لیسوں۔ اے دوستو، بالکل ساݙا میٹر اوکے تھی ڳئے۔ ہݨ بریک دی تار لیسوں، اوندے بعد نٹ ٹائٹ کریسوں، ول تہاکوں میٹر چیک کرویندے سے۔ اے دوستو، ہݨ لاوݨے ایندا نٹ۔ اے ݙیکھو دوستو، اے سارے نٹ وی ٹائٹ تھی ڳئے۔ ہݨ تہاکوں اساں میٹر ݙکھیندے سے۔ اے دوستو، ساݙا میٹر چالو تھی ڳئے۔ اے دوستو، بالکل چالو تھی ڳئے میٹر۔